استاں یا پیدائشی ایں، او اگاں یکے پریونشن بکن، اگاں تدارک بکن کہ نادراہی مہ بی، مطلب اے تھیلیسیمیا کونیں کمی مہ بی، تو آ چی خیالداری بکن تو مجموعی طور پر مئے شرپدار سرپدی بہ۔ بالکل سر، تھیلیسیمیا است نا، بیسیکلی یک جینیٹک ڈیزیز ہے، مطلب ایش کہ یک نسل یا چہ دومی نسل آ روت۔ جی۔ انچو کہ ساری ہم گوشت کہ است یک کنڈیشن ہے کہ آرا گوشت تھیلیسیمیا مائنر۔ ہاں۔ آ است کیریئر اسٹیٹ، مطلب آ وت تو آئینی توکا ہچ بیماری علامت نہیں، جی۔ لیکن آؤکیں نسل آ وتی ہمیں جو است بیماری آ منتقل کرت کن۔ جی۔ نو یہ وڑے کہ تھیلیسیمیا مائنر، اگر دو تھیلیسیمیا مائنر یک جگہ شادی کننت، سور کننت، تو آئینی جو اولاد بیت ہیں، ہاں۔ آئینی توکا ہر پریگننسی تا 25% چانسز ایش ہیں، ہاں۔ کہ جو آؤکیں جو زاگ بیت ہیں، آ تھیلیسیمیا میجر بی۔ ہاں۔ تو بیسیکلی ایشی بچائینت کنے، دنیا تا بازیں انچیں مثال ہستاں، انچو گریس ہیں، اودا سک باز ہیں۔ لیکن آیاں ایشرا پریونشن چون کتا کہ آئینی توکا اسکولا چہ ایڈمیشن ساری یا کوئی سورا ساری آ ٹیسٹنگ کننتے۔ ہاں۔ یک سمپل ٹیسٹ ہے کہ الیکٹروفورسس گوشنتے یا HPLC۔ تو ٹیسٹ اگر سورا ساری دونانی ٹیسٹ بہ بیتیں، گڑا مردم را اسٹیٹس، بیسیکلی کیریئر اسٹیٹس معلوم بوگ ضروری ہے۔ ہاں۔ انچو کہ شفیع صاحب گوشگا، پاکستان تا ایوریج تقریباً 7% کیریئر اسٹیٹ ہے۔ اور مئے کرا تقریباً 8 سے 10% چہ زیادہ ہیں۔ اور بعضی کمیونٹیز ہستاں کہ اودا ود ان فیملیز اگر سور بنتے ہیں تو اودا یہ پرسنٹیج انچو زیادہ بھی بیتے۔ ہاں۔ تو یہ بیسیکلی نسل در نسل روتے۔ اچھا، اچھا۔ ایشی بچائنے کے سر آسانی طریقہ ہے، سورا ساری اگر دونانی ٹیسٹ بہ بیت ہیں اور آیا چہ خبر کپی کہ اگر کیریئر اسٹیٹ ہست ہے یا نیست، اگر کیریئر چکانی واسطہ؟ جی، ہمیں کہ مزن بیاں سور کنتے ہیں۔ ہاں۔ آئینی اگر دوئینانی کیریئر اسٹیٹ خبر کپی نا، ہاں۔ تو دیما ما اے، مطلب، اسٹیمیٹ کرتے کنے کہ ایشانی اول تو ہمیشہ کہ سور مکن اگر دو کیریئر ہستاں، ہاں، تو اے رسک واسطے ہیں، ہاں۔ 25% رسک ہے نا۔ اگر سور کننتے پدا مطلب معلوم کنگ بھی بوت بھی۔ ہاں۔ جن چونکہ پریگننسی بھی، ہاں۔ پریگننسی ارلی جو ویکس ہستاں شروع ہے، 12 سے 16 ہفتہ درمیان ءَ، اے ٹائم ءَ لہتیں ٹیسٹ بنتے ہیں، ہما جو چک جو لاپے توکا ہیں، ہمودا چہ سیمپلنگ زورگ بی، آئی ءَ بھی معلوم کرت کنے کہ آئی ءَ تھیلیسیمیا والا خرابی ہا یا نہیں۔ جی۔ تو یہ ہستے یہ کیریئر اسٹیٹ معلوم بی تو ما اشرا پریونٹ کرت کنے۔ دنیا ءِ بازیں جاگہ پریونٹ بوتا۔ ہاں۔ مئے کرا بوت کہ ما اویئرنس دے گی۔ جی، جی شرپداراں، بازیں علاج یا بیماری دارگ پہ سرپدی بوت کن یا خیالداری بوت کن، اگاں ما اے چیزاں بزانیں تو آہانی سرا ما عمل بکنیں تو لازم بازیں نادراہی چہ رکت کنیں۔ شرط اش انت کہ آئی ءِ رہبند ءَ بزانیں کہ کجام وجہ بوت کن و آئی چہ وڑا دارگ بوت کن۔ پرچہ کہ بازیں چیزے انسان دستا انت، قدرت ءَ انسان دستا بازیں چیزے داتا و آ وتی فیصلہ کناں، ہنچیں فیصلہ کن کہ آ بازیں چیزاں چہ وت رکینت کن۔ تو ما ہر چیز ءَ قدرت ءِ نیمگا گوشیں کہ اللہ ءَ کتا، بلے اے وڑ نہ انت کہ انسان دستا ہم بازیں اختیارے اللہ ہم داتا قدرت ءَ۔ تو اے ہمے علاج بہ بی یا اشانی زانگ بہ بی یا شروعات ءَ گر و دار بہ بی یا انچو کہ میرج ءِ حوالہ گپ جا کہ تو زانے کہ اے وڑا جینیٹک مسئلہ ای تو سور باید مردم مکن، خیالداری بکن۔ تو اے معاملات وتی جاگہ ہستن۔ ڈاکٹر شفیع صاحب، انسان ءِ حوالہ چوکاں بی، پیرین، کماش، عمر ءِ حوالہ کجام گیشتر مردماں اے بیماری است بوت کن، عموماً پرسنٹیج چی چونایا و بلوچستان سطح چی صورتحال ہے؟ بیسیکلی ڈاکٹر صاحب گوشتے جینیٹک بیماری ہے۔ جینیٹک ہما دو سائیڈ اش گندے، یکی ہما کہ ہما بیماری ڈیولپ بی۔ بیماری ڈیولپ تو چکاں سرا بی ظاہر ہے 6 منتھ یعنی 6 ماہ رندا شروع بی۔ اور لیکن ایشی کہ اگر آئی اسکریننگ یا آئی جو بچاؤ اقدامات ہیں، آ ہمارا ینگ یعنی کپلز میں کشتاں جو سور کنگ واسطے اے چپے جاگا آئیں، مطلب اسکریننگ دوئیں سائیڈ اش مارا شیر کور کریں بیسیکلی۔ یکی مطلب پریونشن حساب اگر گندیں تو گڑا چکا شاہی ٹریٹمنٹ اسٹارٹ کنگی، آئی فردر اچھی کمپلیکیشن ڈیولپ یا بیماری مسئلہ مسائل۔ بس ایشی کہ مارا لیکن اصل سیریس جو مئے صوبہ واسطہ است، بلوچستان واسطہ کہ یہ پریونشن سر مارا زور دے گی۔ مئے نیبرر کنٹری ایران ہے، آ اے وقت ءَ پوائنٹ سر شتا، حالانکہ آ مئے ایکول بلوچستان ہے جو 6 ٹو 8% تھا، لیکن آئی اے وقت ءَ کافی ایشی سرا کار کتا اسکریننگ ءَ، اور انو پوائنٹ یعنی 1% اش لیس دین آئی پاپولیشن ہے۔ تو ما، مطلب، ما ایشی گوشاں کہ ایک دو سائیڈ ہے، یعنی یک مینجمنٹ سائیڈ نہیں، یک پریونشن سائیڈ نہیں۔ مینجمنٹ نہیں، ہما چک خیر دنیا سر آتکا آئی مارا ظاہر ہے مئے حق ہے کہ ما آئی ہر چیز پریونشن بھی یا ٹریٹمنٹ بھی ہمیں کرنے، لیکن مارا ایشی یعنی ایریڈیکیٹ کرنے، یا کہ اس میں ختم کرنے، یہ صوبہ ختم تو خیر 100% ما نہ کنوں، لیکن یہ پرسنٹیج کم کنوں، پرسنٹیج کم واسطہ ہمارا ڈاکٹر صاحب کا چو گوشتگ ساری ہمارا انویسٹیگیشن کریے۔ تو ما پلان کرنا کہ مئے جو اسکول گوئنگ بوائز ہیں، اگر مئے گورنمنٹ یا مئے حکومت سائیڈ ایشی سرا کار بی، تو صرف بوائز اگر اسکرین بیاں، تو آر انفارم بی کہ بھئی شما اگر ہما پازیٹیو ہے، شما وتی سور کنگ وقت یکی ڈیسیژن بکنے کہ شمارا سور کنگی ہے اور چے وڑے طریقے سے کپلز ہے اسکریننگ لازمی کرنے۔ تو بوائز ہے فرسٹ اسکرین پچے کہ کمیونٹی ہے وڑے گئے کہ مارا مطلب مئے میل کستا آئے زیادہ چی بی، فیمیل پدا رندا اسکرین بی، لیکن فرسٹ میل اور ما اگر اسکرین کر منی مشورہ۔ جی، باز جوان۔ جی شرف در، جو گپ بوگا ڈاکٹر شفیع گپاں کہ بی ایشانی علاج ہم بوت کاں، وتی آئی پریونشن واسطہ اے وڑیں خیالداری کرن لوٹی، تو لازمی المی اے بابتا مارا چاریگی کہ چے وڑیں مردم خیالداری بکن۔ ڈاکٹر قدیر صاحب، تو چے سرپد بے کہ اے نادراہی کس کہ بلوچستان ءَ چے وڑیں چینلاں چ بوگا، ایشی گرودار حوالہ انٹرنیشنل سطح ءَ چے وڑیں کار بوگا و ادا چونیں سہولت و آسراتی بلوچستان ءَ ہست پہ اے وڑیں نادراہی علاج کرن واسطہ یا آئی دارگ واسطہ مجموعی طور ءَ و انٹرنیشنل سطح ءَ چی معاملات اے بابت ءَ چے گندگ ءَ؟ جی۔ سر، انٹرنیشنل سطح تو باز کار بوگ ءَ۔ بچار ایشی علاج و نے۔ علاج یک کہ بون میرو ٹرانسپلانٹ ہے، آ باز کم ہے، میل چی۔ ایشی بہتر دنیا تا ہرچی کہ کنٹرول کرتا آیاں پریونشن ہے۔ ساری اچے بچا ہے۔ انچو کہ ڈاکٹر شفیع صاحب گوشگا کہ اسکول گوئنگ آں تو آئینی ساری اسکریننگ بھی بیتی۔ یا یونیورسٹی ایڈمیشنز ہستاں یا لہتیں جاگہ قانون ہستاں کہ نکاح ساری، نکاح نامہ ساری جو نکاح خوانے آ دوئینانی تھیلیسیمیا اسٹیٹس بچاری گڑا نکاح بوائنی۔ اسپیشلی کچھ لہتیں عرب کنٹریز ہیں یہ چیز بوتگا۔ تو پریونشن مین چیز ہے۔ ٹریٹمنٹ وائز تو انچو خاص نہیں، سمپل ہے، سمجھے کہ خون لگی۔ باقی مئے جو علاقہ ہاں، آئین تو کا اویئرنس باز کم ہے۔ مرچاں میڈیا و سوشل میڈیا ہمیں کہ تو گوشت کہ انٹرمیڈیٹ و سیریس ہاں۔ جی۔ ایشانی بلوچستان تو کا چو سہولت است کہ مردم اگر سیریس بھی ہونے دیگ بھی چنچو ممکن ہے، آسان ہے۔ ہیڈ کوارٹر من کلیں صورت حال نیست ہیں۔ کوئٹہ بلکہ آسراتی ہست ہیں تو مجموعی طور بڑا سر، لہتے ادارہ ہستن کہ این جی اوز بیسیکلی کار کنگا، چونکہ کیچ ہستن یا کہ کیچ تھیلیسیمیا سینٹر والا ہستن۔ آئینی وتی ایک سینٹر بنائینتا، بازی میں آئینی کرا مریض رجسٹر ہاں، آئین استا ہون ارینج کنا، آئین ہون جننتے۔ باقی میں کرا بی ایم سی اور سول ہاسپٹل ہستن۔ باقی اوورآل بازیں چوشیں چیز نیستن کہ کار بہ بیت سرا پراپر۔ یکی ایش کہ اویئرنس زیادہ ضروری ہے سر۔ دومی ایش کہ اسکریننگ، اسپیشلی اگر یک نہ یک جگہ بہتر تو ہمیشہ کہ قانون بہ بنی۔ اگر قانون بہ بنی کہ قانون سازی اچ نہ بوتا والا؟ قانون سازی سر سندھا تو بوتا، بلوچستان منا معلوم نہیں۔ بلوچستان سر ایشی قانون پاس بیتا۔ جی۔ باقاعدہ ایک ایکٹ پاس تھیلیسیمیا ہے، پریونشن حسابا۔ لیکن یہ ایک امپلیمنٹیشن ایز سچ نہیں، ایز سچ امپلیمنٹیشن بھی آ نیست ہے۔ قانون چی بوتا؟ قانون ایشی کہ نکاح ساری کستے اسکریننگ ٹیسٹ بھی کنائے۔ اور دومی چہ ایک شناختی کارڈ جوڑ کنگ ساری کستے بھی کنائے۔ تو یہ بڑی دو سے پوائنٹ اسی سرا ہستا کہ پریونشن سائیڈ۔ لیکن آئی جو ایکٹ آئیں گوشیں کہ بھئی شما ایشی یک ڈائریکٹریٹ جوڑ کنے، یک ادارہ جوڑ کنے، تاکہ آئی ٹوٹلی پروونس اندر امپلیمنٹ کنائے، تاکہ ایشی کی پریونشن زیادہ اسٹرانگ بھی رہے۔ اور تئی گپ صحیح ہے، ڈاکٹر صاحب صحیح گوشیں کہ میں کر اے وقت ایشی پریونشن یا ٹریٹمنٹ سائیڈ سینٹرز نیستا۔ ڈاکٹر صاحب شن کیچ شاید گوادر یا تربت یکے بھی، یکے شاید خضدار ہے۔ اوورآل بلوچستان اے وقت ٹوٹلی شاید سہ یا چار سینٹر جو شن ٹریٹمنٹ یا مینجمنٹ واسطہ کارا کنگا۔ ویسے بلوچستان اوورآل نیستا۔ میں کر تھیلیسیمیا پیشنٹ لورلائی اش کاں، یوب اش کاں، ایون پنجگور اش کاں، اور نصیر آباد اور سبی سائیڈ اش، کوہلو، ڈیرہ بگٹی سائیڈ اش کاں۔ پچ ایک سینٹر نیستا، ٹریٹمنٹ مینجمنٹ نیستا میں واسطہ ایشی واسطہ۔ تو ظاہر ہے سینٹر نیستا پلس اویئرنس تو نیستے۔ یہ دوئیں سائیڈ واسطہ ایشی باقاعدہ یکی۔ یک پوائنٹ سر من ایڈ کنگ لوٹاں کہ یک چیزیں یہ ذہن دارگی کہ تھیلیسیمیا نا علاج نہ بھی، اگر میجر ہے نا، آئی علاج نہیں، آ صرف تو آرا خون دے۔ آرا خون دے۔ بس خون سپلائی کریں گے۔ خون آرا ہر 2 ہفتے سرا خون لگی، ہرچی مزن بوان بھی تو خون ضرورت بھی زیادہ بھی۔ دومی ایشی کہ خون جنگے وتی مسئلہ ہستاں۔ یکی اوشن کہ خون ہما ڈونرز میں کرا کم۔ دومی ایشی کہ خون رسگ گران ہے۔ رسگ نہ ملی تے۔ دومی ایشی کہ اگر رسیتے تو خون یکی اوشن کہ جو خون لگی، آ پراپر صاف خون ہست یا نا، انفیکشن ایک رسک ہے۔ سیمی ایشی کہ خون جو لگی آئی تا آئرن جو ہستے ہیں، فولاد، آ جسم تا جمع بھی۔ آ جسم بازیں اعضائیں تا جمع بھی۔ مطلب سیریس بھی مردوں کو سخت مطلب باز نگیگی صورت حال بھی۔ بالکل سر۔ یہ بازیں مسئلہ ہستے۔ جو خون سرا ہاں نا تو لائف ایکسپیکٹنسی یعنی باز کم ہے۔ تو میکسیمم 20 ایئرز باز کم انچو کہ 20 سال سر بنتے۔ آ بھی اگر صحیح خون لگتا، آئینی آئرن کشگے دوائی جو فولاد ہے، آئی واسطہ دوائی بھی لوٹی، آ بھی لگ گئے، آ بھی انچو کہ میکسیمم کسے برو 20 سال تارو۔ تو یہ ہستے کہ مطلب علاج ہے وہ گپ کنگی نہیں، بہتر ہے کہ بچاؤ۔ بچاؤ بھی۔ بچاؤ آسان ترے۔ سمپل ٹیسٹ ہے، خون چہ سیمپل یا چہ بی۔ اور اچھا، یہ ٹیسٹ وڑا آسان طریقہ بوت کن، ٹیسٹ ہر جگہ بوت کن، مردم کسے ٹیسٹ بکن، سر، ہمیں اسکریننگ والا گپاں۔ ہر شریں لیبارٹری بوت کن۔ اور شریں لیبارٹری استاں میں کر رہا تھا، من نزانی چون ہے، لیکن بوت کن اور سمپل خونے ٹیسٹ ہے تو کراچی کجا بھی رادات کنے۔ اب بیسیکلی یک سمپل ٹیسٹ ہے۔ وت زانگ نہ بی، بلوچستان کوئی کنفرمیشن سر، سرکاری سطح میں کرا لیبارٹریز نیست ہیں، فیسلٹیز فی الحال۔ انشاءاللہ ما پروگرام سرکاری اسپتال ہم نیست ہیں۔ فی الحال نیست ہیں سر۔ دیما شفیع صاحب بہتر گوشت کن کہ پلان ہستیں کہ انشاءاللہ شروع سر، کہ میں کرا پلان جوڑ بیتا، کافی چیز واسطہ انسٹرومنٹ وغیرہ لوٹائیں تھا۔ لیکن ظاہر ہے گورنمنٹ وتی کمی ویکنس ہے، سسٹا بیگا، آئی وجہ سے ایشی جو مین کیمیکلز بیگا، آئی یک کنٹینیوس اگر سپلائی بیت گڑا انسٹرومنٹ چلا۔ تو آئی ظاہر ہے وقت فالٹ ہیں، گورنمنٹ سسٹم اندر ویکنس بیگا، بازیں جگہ انسٹرومنٹ موجود ہیں، میں بی ایم سی اندر دستاں، بلکہ ہمیں انسٹرومنٹ سیم خضدار پلس تربت اینڈ لورلائی سے ڈویژنل ہیڈ کوارٹر واسطہ ایشاں داتا کہ ہم شوائر کنے، ایشاں اسکریننگ واسطہ۔ ڈاکٹر صاحب گپ صحیح ہے کہ مین جو ایشی جو رکاو ہیں یا ایشی جو کم کنگ طریقہ کار ہیں، صرف اور صرف ایشی اسکریننگ اور پریونشن ہے۔ اگر ٹریٹمنٹ سر، ٹریٹمنٹ باز گران ہے۔ اور دومی ایشی کہ سائیکولوجیکلی فیملی سر بڑے بوجھ ہے، سائیکولوجیکل مزے بوجھ ہے۔ نفسیاتی طور شما اگر فیملی ار گندے بالکل یہ چاہے مطلب فائنینشلی اور دوئیں حوالہ کو بالکل ختم بھی ہے، تو ایشی بہتر ہے کہ ایشی اسکریننگ سائیڈ کار کرتا ہے۔ باز جوان۔ جی شرپ دراں، انچو کہ تھیلیسیمیا میان استمانی روچ درا گتا، میں ڈاکٹر گپا اتاں کہ آ دوئیں ایکسپرٹ ہمیں شعبہ گوں، تو لازم چا دنیا توکا یا انسان انچی نادراہی استیں کہ آ نادراہی بوگا، علاج تو بھی بلا علاج چچو تکلیف دے، مطلب آئیے نفسیاتی حوالہ چچو ڈسٹرب کن فیملی آ، یا آئیے ہرچو درچو گران و مہنگا ہیں، و ما کہ خون دیگ انت، 2 ہفتگ کہ دیگ بی، آئی رسگ خون ء، پدا خون ء سرکنا، برے خون چونیں خون ء۔ نو اللہ مکن کسے آ اے وڑیں نادراہی بی بی۔ تو مطلب اے وڑیں چیزاں تو مردم بایدیں دارگ ء خاطر شروعات ء ہما کہ اسکریننگ ٹیسٹ ہستیں، اگاں ادا بی کراچی بی کنگی کہ اگاں وتی فیملی توکا شک ہستیں یا کہ اے نادراہی علاج بوتا ساری کسے آ، پرچہ کہ جینیٹک بیماری، تو اے حوالہ باید شروعات ء خیالداری بکن۔ اللہ مکن کہ یک چکے بہ بی یا مات پتا ہستیں، تو آ چک ء تکلیف مات پت واسطہ چنچو گران انت۔ تو اے بابت الما مارا چاریگی انت، پرچہ کہ پدا ما گپاں جنم قدرت ء یا اللہ انسان ء عقل داتا، دانش داتا یا سوچ فکر داتا۔ تو سوچ فکر ہمیش انت کہ مردم شر و بد ء فرق ء بزان، ہما نادراہی تکلیف ء بزان، آئی ساری خیالداری ء بکن۔ و انچو کہ ڈاکٹر گوشگ کہ گیشترین کار اویئرنس ء حوالہ ہیں، سرپد ء حوالہ ہیں یا خیالداری ء حوالہ ہیں۔ علاج گنجائش ڈن نہیں، علاج بھی عارضی بھی، مستقل علاج بوت نہ کن، آئی کنٹینیو کنگ یا برجا دارگ سک مشکل ہیں۔ تو اے بابت الما کنگی کہ انسان بعد شروعات ء انچو کہ اسکریننگ ٹیسٹ بوگا ہیں تو اے بابت ء بی بی۔ جی منی اللہ، انچو کہ شما اے نادراہی گپا تھیلیسیمیا، ایشی چہ ہمے ظاہر بوگا کہ ایشی اویئرنس سک ضرورت ہیں۔ باید ہمیں این جی اوز کے کار کنگا ہم، یہ سرکاری ادارہ، یہ زیادہ فوکس اویئرنس سرا بکنن۔ ہمیں مراکش مقصد ہمیں والا ہیں، پرچہ کہ ایشی زیادہ خیالداری کپگی، ایشی بارہ ساری اسکرین ٹیسٹ کنگی۔ تو اویئرنس حوالہ چوشیں سیمینار، چوشیں آڈیو پروگرام، یا ویڈیو ادارہ نیمگا، یا نان گورنمنٹ آرگنائزیشن کے این جی اوز ہم، یہ چے وڑیں کار کنگا ہاں یہ حوالہ یا چو نیست ہیں؟ یہ بابت شما سر دو۔ سر، ایشی انگہ کہ بلوچستان تو منی جہاں تک انفارمیشن باز کم آ، باز زیادہ نہیں انوالو کر۔ کم باز این جی اوز یکی دو ہستا ما کار کنگا، لیکن ایز سچ ہم کوئٹہ زیادہ مطلب چی کری ہیں۔ بلوچستان ایریا علاقہ فوکس کنگا، مطلب باقی میں جو پیریفرل ایریاز ہیں، آر باز مشکل، میں جہاں تک انفارمیشن نہیں اپنی۔ ڈاکٹر صاحب، اگر تو معلومات ہستے، سندھ چون صورت حال شے بلوچستان سب؟ سندھ توکا سر لہتے این جی اوز ہستاں، اسپیشلی کہ آ کار کنگا ہم بازیں ہستاں۔ بلوچستان تا میں مکران تا کمو چیزیں اویئرنس سیشن بوگا ہاں، جو کیچ تھیلیسیمیا والا ہاں، ایکسپرٹ بھی لوٹائیں نا، آ ریلی بھی کرنتے ہیں، کمو مطلب اویئرنس دے کے کوشش کنا، بلڈ جو ہستیں کیمپ ارینج کنا۔ اور باقی سر مین جو فوکس ہرچی ہستا یعنی کوئٹہ ہے توکا۔ دومی شے کہ سر الگ الگ زبان ہاں، انچو کہ مرچی تو بلوچی پروگرام تا تو ایر کتا، تاکہ ہر زبان ہے توکا میں یکی ما جو نمائندگی بھی بھی ہوگا۔ نمائندگی بھی بھی۔ میں مردمان وتی زبان ہے توکا اگر اویئرنس سیشن بھی ملی تو آ سرپد بیاں کہ یہ چاہیے۔ دیکھیے، یک پوائنٹ سر میں ایڈ کرنے لوٹاں، اکثر مردم یہ سوچ آئینی چیئے کہ اگر میں خاندان چہ ڈن سور کو، گڑا منی زاگانا تھیلیسیمیا نہ بی۔ یہ باز غلط ہے، یہ کنسپٹ ہے۔ بیسیکلی اگر دو تھیلیسیمیا مائنر انچو دور مطلب بباں۔ درآمدی ہوں تھیلیسیمیا مریض بوت کن۔ پاکستان تا ٹوٹل 100 تا ہفت مردم، ہفت سے ہشت مردم انچیں کہ آ تھیلیسیمیا مائنر ہاں۔ تو آ کجام بھی کسے بوت کن، ضروری نہیں کہ تی خاندان چے تو ڈن کسے گنا سور کو تی زاگ نارمل ہو۔ تو یہ ضروری ہے کہ سورا ساری وتی تھیلیسیمیا جو اسٹیٹس ہے، آ معلوم کنگ ضروری ہے۔ بالکل پریونشن آسان تریں بجائے علاج اور اندا، چونکہ شبیر صاحب گوشگ سائیکولوجیکل مسئلہ، فائنینشل مسئلہ۔ منی ہے نا ڈاکٹر صاحب، شما گپ بنے بنے، میں وہ اشے کہ اے پروگرام وہ لس مردم ہستن، بلے میں وانندیں طبقہ یا ڈاکٹر شعبہ مردم و ما کہ تعلیم یافتہ آ ہم اسکریننگ نہ کنگا۔ مطلب، اے بلائیں المی ہے کہ ما آہاں تو گوشیں کہ دیہات کلگ مردم بکناں، آنی وسا وہ ڈن نہیں۔ بلے کہ تعلیم یافتہ ہیں، وانندہ مردم ہم ایشی چی، مطلب، آوڑا بے خبر ہیں۔ تو آ نو چون اے میسج سر بھی سوال ہے۔ سر، چون ہے کہ تی گپ بالکل صحیح ہے۔ میں میڈیکل سائیڈ اور ایون میں جو وان مردم، مطلب، یا سیکریٹریٹ یا سیکریٹری لیول مردم، آئیں فیملی اندر تھیلیسیمیا است۔ ایشی مطلب میں باز سیریس گپے کہ میں بھی وان بلے یا بلے خیال نیست، فکر نیست۔ اور دومی مزنیں گپ ایشی سر کہ میں ایجوکیشن سائیڈ نیست۔ تو اگر میں فرام پرائمری ٹو میٹرک یا ایف ایس سی، میں سلیبس بزور تھیلیسیمیا سرا یک چیپٹر نیست۔ کم از کم آ جو نوجوان نو روگ بگننگ ءَ وتی لائف اسٹارٹ کنگا، تو یہ معلوم بھی کہ یار تھیلیسیمیا چی، ما چون پریونٹ کنا۔ اچھا، پدا کاں چک ہے دنیا، پدا آئی ایک مسئلہ ہے، پدا ہسٹوریا شروع بھی، آئی پدا معلوم بھی کہ یار یہ منا پیچھا کتے پرچے کشتا۔ ڈاکٹر صاحب، یکی وہ تھیلیسیمیا وت بلائیں نادراہی، بلے چون بھی عام صورت شما وت پیتھولوجسٹ ہے، ہیماٹولوجسٹ ہے، بلے بھی اون خمی ہستی نا، بعض مردم سے اون نمبر انچوکیں، حالانکہ اون ضرورت مطلب